أكثر ما يهم العسكري فترة ال weekend، يدور على الراحة وهي تقضي الراحة. أكثر ما يهم العسكري فترة ال weekend، يدور على الراحة وهي تقضي الراحة. يحس إن هي يقضي عطلة الصيف في اسكتلند، وهو بالحقيقة ضيقة الصدر تجتاحه. مثل حشى الطابور الأفكار حشت الجد، ومليت مجلسي وضاقت بي الساحة.